دون غائب مري كني ونا بارتش سما مفك تو أسر باس تميك إنه ننتون إيش سفك مطلب كنن كي يا ننتون كسر وكفنا نجين بلوش كوما نلاوا نن إنه صرف رودا تمو زاير كنن كينا كوقت سكراتشي وقت سكويتا مغنا نايتي مكسبينو كوفك نن صرف أنا كوشي كنن تيون تينا تواري سر كنننا اور انا وجغانا ميشن يا خاتي گرمي تي راتيم كنا بيرينغا لوما يا كنا چونكا ايد كيري او انت كننگ تي روڈا تي مظاهر كننگ تي راشد کي 26 دسمبر 2018 تي متحده عرب امارات راشد حسين اغوا كننگا تو 27 دسمبر ان اورينا شارجا تھانہ ٹی رپورٹ ریلو ایف آئی آر کرین پپد نن اوڑی دبئی ٹی ششتو راشد تکھنگا ششتو غائب کننگا پد متحدہ عرب امارات پاکستان حوالہ کرے دو جون 19 پاکستان روانہ کرے سس لیکن ننے 3 جولائی سما تما اوم میڈیا چلی فنگ ٹیس تھا اے آر وائی جیو نیوز دفتیا بننگ ٹیس دال بندین ایئرپورٹ اننتو امیگریشن لیٹر اور ثبوتا کمر راشد غیر قانونی طریقے پاکستان حوالہ کرنے گا راشد کمیشن ٹی ایم کیس جمع کر فین کوئٹہ ٹی لاپتہ ترا کمیشنر اوڑے اور کوئٹہ ٹیم وکیل کرنے گا وقفن ارا تو اسے نزیہ مطلب ان پیشک مریرا کریمانہ لاش ملیں گا ادا کموس راشد دھرا ساجی دھرا باز بلو صافی سسکونا لاش ملا تو او کیرے کنا حق کیت کرے راشد نام قصور اندا دے او تنا حق کیت کرے کسے انسان حقوق نا ایکٹیویسٹ سسک ارا تنا قوم نا درد محسوس کرے کا لکھا کا آرٹیکل لکھا کا ہیت کرے کا نن تو پانا اونا قصور صرف انداز کی او تنا قوم نا درد محسوس کرے کا اور ہندا نا او دس ذات ننگا چن ان طریقہ تسک نن تینا طرفا کل گڑا تے کرے نن تو داستان نا امید کرے انسان کو والا ادارہ قرار اوفتے آنے کہ او راشد نا زندگی بچی فنکے گڑا نہ گڑا سکیر